تون هن تر جو سردار آهين، مالڪ آهين يا ڪو وڏو آفيسر جو ڪنهن جي ڪهاڻي ڪونه ٿو ڪڍين؟ ٻڌاء شير دل، ٻڌائين ڇو نٿو؟ چاچا، مان پنهنجي دل جو پاڻ مالڪ آهان. جيڪڏهن منهنجي دل چوندي نه ته ظالم وڏيرن کي کيڪاريندس، نه ته انهن کي سلام ڪري مون وارو آڱوٺو. ڪونه سمجهندين تون شير دل، اما دلجان، تون لڏو ٻڌي ڇڏ، هي اسان کي هن ڳوٺ ۾ رهڻ ڪونه ڇڏيندو. بابا، توهان ڪاوڙ کي ڇڏيو. او اما، شير دل وريل خان کي ابتا سبتا جواب ڏئي آيو آهي. هي ان جو ڳوٺ آ، اهي اسان کي هتي رهڻ ڇڏيندا؟ جيڪڏهن رهڻ نه ڏيندو نه ته لڏي پنهنجي ڳوٺ هليا هلنداسين. چاچا تون پريشان نه ٿي. شيردل، اڙي ڇو ٿو مون کي پڇاڙيء ۾ بڇڙو ڪرائين؟ هن تر ۾ اهڙو ماء پٽ ئي ناهي ڄڻيو. جيڪو شير دل جي چاچي کي بڇڙو ڪري. چاچا! تون چريو ته ڪونه ٿيو آهين؟ سوٽ! ڪنهن سان ته تنهنجو جن ريجهي نه. بابا کي ڇو ٿو پريشان ڪرين ۽ پنهنجا به هر جاء تي حريف ٿو وڌائين؟ جيڪو به ظالم آ، ان سان منهنجي جنگ آ جنگ، پوء ڀلي ان وٽ وڏا وڏا هٿيار ڇو نه هجن، پر هي شير دل انهن سان ڀاڪر ۽ ڀالن سان وڙهندو، ڀالن سان، ڇو ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. تنهنجي دل ئي تنهنجي دشمن آهي پٽ. اسان کي پنهنجي حياتي پياري ناهي. تنهنجو فڪر هيانء ٿو ڦاڙي. شيردل پنهنجو سڄڻ ٿي اسان کي پريشان نه ڪر. ڏاڍو زوراور آهين. منهنجي ۽ بابا جي منٿن کي ته مڃين ئي نٿو. چاچا جي هر ڳالهه منهنجي اکين تي. تنهنجي ڳالهين جو به مان انڪاري ڪونه آهيان، پر ڀاڙين جي اڳيان ڪنڌ جهڪائي هلڻ شيردل لاء موت جي برابر آ. تنهنجو سر سلامت هجي ۽ ڪنڌ مٿي، انهي ڳالهه جي خوشي آ سوٽ، پر. پريشان نه ٿي، ڇو ته شير دل شينهن آ شينهن ۽ شينهن جڏهن گج گوڙ ڪندو آ ته ڀولن ۽ باندرن جا هام ڦاٽي پوندا آهن.